السلام عليكم ورحمة الله وبركاته. حبيت نجيت نحكي معاكم شوية اليوم على تصريحات سعدان على الماتش تاع دوميندي سارونجي. قبل ما نحكيو على الماتش نحكي لكم شوية نحيي الشعب الجزائري على عيد الثورة المجيد 1 نوفمبر غدوة إن شاء الله. ونحييكم ونحيي كل الجزائريين داخل ولا خارج الجزائر بهذا عيد الثورة. هذه من أكبر ثورات في العالم في التاريخ العالم. أنا نعرف صحابي لهنا دي زارجونتان من الأرجنتين قالوا لي قريناها لا ريفولوسيون دالجيري، قريناها في التاريخ في الأرجنتين. يعني تخشوا في البروغرام تاع التاريخ تاع الأرجنتين يقراو عليها تنمو الصدى تاع لا ريفولوسيون الجيرية. حنا يعني اوني فيير اي اون دوا اتر فيير اي توجور اتر فيير من الثورة الجزائرية. هذه الثورة الجزائرية تاع 1 نوفمبر. هذه واحدة. دو نحكيو شوية على لا كوب دافريك 2010. انا عندي راي في هذه ديجا على بارتيسيباسيون تاع ليكيب ناسيونال في لا كان 2010. انا نشوفها غلطه. راحوا لا كوب دي موند سيتي كاليفيي من ام درمان يلو دو ما يروحوش يبعثوا ليكيب ابريم ولا ليكيب بي، ما يروحوش لا كوب دافريك. سيتي با نيسيسير باسكو سي prend une valise ça va un peu affecter le moral ou la confiance à l'équipe. نعطيكم ان اكزومبل. في 90 مصر ربحتنا في ليجيبت وسي كاليفي بور لا كوب دي موند، وحنا ونا اورغانيزي لا كان دو 90. ليجيبت بعثت ليكيب بي، ما بعثتش ليكيب ا اللي راح على كوب دي موند، ما بعثوش ليكيب ا اللي راح على كوب دي موند 90. ils ont envoyé l'équipe B. c'était la même chose. حنا في لي زيميناتوار تاع لا كوب دي موند 90 حنا on était archi favori ou l'Égypte qui a passé كيما en 2010 l'Égypte était archi favori وحنا رحنا لا كوب دي موند. donc ce qu'ils ont fait ils ont pas envoyé l'équipe A, ils ont envoyé l'équipe B. on aurait pu faire la même chose. رحنا لا كوب دي موند ولا تبعت في ليكيب A وتخش في الواحد خليتي الجوار يلعبوا في الأوروب يلعبوا في الأوروب on a évité toute la politique هذه ولا بوليميك هذوما. باسكو ابخي واش صرا on a perdu في الملاوي، خسرنا 3-0 مع الملاوي، من بعديك مع مصر 4-0، من بعديك مع لا سيربي 3-0، ومن وراها الايرلند، وماتش الاول كون ايكيب فاب دو سلوفيني خسرنا 1-0 مع الستازيني. دونك سيتي با ان بون ايدي نبارتيسيبي في لاكان من الاول. on aurait dû envoyer une équipe B, équipe تاع الشان pour un peu gagner un peu de l'expérience. Donc voilà par rapport à la participation d'Algérie pour la CAN 2010. Donc je reviens sur les déclarations de Saada. Alors ce que je comprends surtout pas c'est le timing. توقيت. وعليه درك. هذه هي لا كيسيون اللي ما فهمتهاش par rapport à tout ça. Il a tort ou il a raison, là, c'est pas ça la question. La question que je me pose, c'est le timing. Il était le directeur de la DTN. حاجة الأولى اللي دارها إلى استقال من البوست تاعو. Après, il a fait une déclaration à l'encontre de sélectionneur national Belmadi. يعني c'était pas le meilleur moment. Si déjà c'est un jeune entraîneur, il a beaucoup de pression. كيما يجي قدامه tout de suite les éliminatoires تاع la Coupe d'Afrique. Il faut qu'il gagne des matchs. D'accord, avec une équipe fragilisée, il faut qu'il gagne des matchs. يعني on peut que le supporter. تجي انت تعطيه دي ديكلاراسيون كيما هكا كونت مازال له ماتش كونت البينا سونتر لا غومبي البينا عطاه لي ديكلاراسيون هذا. دونك هادو التايمين جو كومبخون با. يعني بعث له لي ديكلاراسيون تاع كوا لونكونتر دو بلمادي قبل لي ماتش اوفيسيال تاعو، وجا للجزائر وعطى لي الندوات الصحفيه تاعو كونفيرونس دو بريس. ودوك لا ديرنيير هديه تاع لي ماتش ارونجي في 2010
في لو تايمينغ حنا عندنا دي ماتش كي arrive contre le Togo qui est critique crucial. Donc je comprends pas. Donc malheureusement ça va pas s'arrêter là. Donc on a entendu aujourd'hui la réaction de Chahata من مصر يحسب لك حيسكت شحاتك ويسمع كلمة هضرة كيما هك وحدة دو سمعنا لا رياكسيون تاع عنتر يحيى كي بو سوربري يقول لك انا ما سمعت بوالو ولا كان عندي ديفيدونس يقول لنا وسمعنا لي رياكسيون تاع الاعلاميين غوشي يهضروا دونك اسكو حنا سي لو ميور مومون دو ديسكوتي دو سا حنا عندنا دي ماتش دي ايشيونس ليكيب ناسيونال اللي فراجيل حنا ماذا بينا نسوديوها ونطلعوا لها المورال سي سورتو لاسبي بسيكولوجيك لازم نخدموا عليه ان جون انترينور اون بلاس كي بزون دو ستابيليتي و دو سيبور نحطو حنا نخشو في لي بوليميك هادم كي سون با نيسيسير ان سو جو كومبرون با يعني انا جو كومبرون با سورتو لو تايمينغ بوركوا il y a الاستقالة من لا دي تي ان وراها il a fait une déclaration sur Belmadi le restaurant le congrès FIFA اللي ما راحلوش وكذا ومن بعديك جا دركا يحكي على الكوب d'Afrique 2010. Il a tort, il a raison, là, je ne connais pas la vérité, hein, s'il y a une vérité derrière tout ça, mais là, je suis plus pour le timing. Est-ce que c'est le bon timing pour parler de tout ça? Voilà le truc qui me chagrine le plus, c'est le timing. Au moment où on a besoin que nous derrière l'équipe nationale pour retrouver le haut niveau. Parce que heureusement, il y a Mahrez en Angleterre qui fait les beaux jours de Manchester City. Il طلع عنا شوية le moral par rapport aux supporters algériens à travers le monde. Mais malheureusement, on a des déclarations comme ça qui tombent mal et qui n'arrangent pas les choses. Allez, à la prochaine. ويعني من وجديد نحييكم على عيد الثورة أو نوفمبر. سلام.